ана ин диёри зебоманзара, диёри бостонии Қаратоғ зодгоҳи шоири сулҳпарвар устод Мирзо Турсунзода аст. Расо 102 сол пеш аз ин 2 май соли 1911 дар оилаи Турсунмуроди ҳунарманд писаре ба дунё омад ки номашро Мирзо ниҳоданд. Устод Мирзо Турсунзода бо шеъру асарҳояш машҳури ҷаҳон гаштааст ва номи тоҷику тоҷикистонёнро баланд бардоштааст. бахшида ба рӯзи зодрӯзи шоири ширинкалом шоири сулҳпарвар Мирзо Турсунзода дар шаҳри Турсунзода якчанд чорабиниҳои фарҳангӣ гузаронида шуд. нахуст субҳи имрӯз бо иштироки намояндагони мақомоти иҷроии ҳокимияти давлатӣ, роҳбарони ташкилоту муассисаҳо ва корхонаҳу идораҳо дар боғи фарҳангии шаҳри Турсунзода чорабинӣ доир гардид. чун рамзи эҳтиром ва ёдбуд муовини раиси шаҳри Турсунзода Муҳаббат Ҷалолӣ ва якчанд роҳбарону иштирокчиён дар назди нимпайкараи устод Мирзо Турсунзода гулчанбар гузоштанд. дар ин ҷо қироати шеъру таронаҳои шоир бо овози зиндаи худи ӯ пешкаши ҳозирин гардид. با جمالی تو ستاره شوخی و بازی کند عالمی را حسن تو. سپس از طرف خوانندگان مکتب‌های تحصیلات میانه عمومی رقم 86 و 101 و مکتب بچگان شعرخوان جوان از ایجادیات و اشعار شاعر در وصف وطن مادر شعرها قرائت کرده شد. بهار آمد زی عمرم باز یک سالی دیگر بگذشت. تمامی زندگی آهسته از پیش نظر بگذشت و مثل گوشت و ناخن همیشه با وطن بودم. اگرچه نصف عمری بهترینم در سفر بگذشت. وطن در هر کجا آمد به سرفارم هوای تو. من از آن سوی اقیانوس بشنیدم صدای تو. باید ذکر کرد که 7 می سال 2001 با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان برای خدمت‌های ارزنده، تشویق و ترغیب صلح در اقصای عالم و معرفی ملت تاجیک در جهان به شاعر شیرین کلام شاعر صلح‌پرور میرزا تورسونزاده عنوان عالی قهرمان تاجیکستان داده شد. شکرگزاری میکنم که تمام اشعار میرزا تورسونزاده چون یک حدیث است در دل مردم جای گرفته است. اشعار شاعر الهام شاعران دیگر را با وجود آورده است، چنانه که عبدالله عارف میگوید تاجیک و ازبک دو تار یک تنبورم در گلمی دل کلچه یک تندورم. یعنی تمام میراث ادبی شاعر تمام مردم جهان و تمام مردم تاجیکستان را به دوستی و رفاقت پایداری صلح دعوت میکنم. در چارابینی مذکور اینچنین کتاب و مجله ها از ایجادیات شاعر میرزا تورسونزاده به معرض تماشا گذاشته شده بود. در آخر از طرف خوانندگان مؤسسه‌های تعلیمی و خانه فرهنگ شهر تورسونزاده شعر و سرود پیشکش حاضرین گردید. گزارش خورشید علیمov و رستم پیر محمدov از شهر تورسونزاده برای برنامه نوید.